اج ہے ہمارا دوسرا دن یو کے نے اندر۔ تے بریکفاسٹ کری میں تے محمد عیسیٰ فیر اتھا کھیڈنے پے سے ٹوائز نال، کیونکہ یو کے نی لائف فی الحال کس طریقے نی جائی رہی ہے، یہ دسنے کہ میں کیڑی کیڑی شاپنگ کیتی۔ اس بیگ وچ ادھر محمد عیسیٰ واسطے میں بولز اینڈ سپون۔ ماڑی اج نی لک چیک کری سکنے ہو۔ اج میں بلیک سوٹ لایا، ریڈی ہوئی سیاں، کوٹ وغیرہ لائی، اساں نکلی پے سیاں باہر نی طرف، کیونکہ اور ہن کھولساں عیسیٰ نا سوٹ کیس، کچھ کپڑے واش وی ہوئے وے، او وی آرگنائز کرساں ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنے آں کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KV family. اج نے ولاگ نا کرنے آں آغاز، اور اج ہے ہمارا دوسرا دن یو کے نے اندر۔ تے ٹائم ہوئی گئے ہن 11:30 بجے۔ تے صبح بس جاگے سے، اجے عیسیٰ ایڈجسٹ کرنا پیا، سو اتنا کمفرٹیبل کوئی نہیں۔ تو ہمارا زیادہ سے زیادہ ٹائم عیسیٰ کی پلانے تلانے وچ، اس نے لک آفٹر کرنے وچ جانا، اور اس نے دنداں نی وجہ سے اسی بخار وی چڑھیا وا سا اج۔ سو عیسیٰ اجے وی پاکستان نے ٹائم پر چلنا آ۔ سو صبح اک واری 4 بجے اٹھنا، فیر مڑی 6 بجے سئی جانا، فیر مڑی 8 بجے جاگی اچھنا۔ فیر 8 بجے اساں گئے سے نیچے، تے بریکفاسٹ اساں کیتی سی۔ فیر میں عیسیٰ کی تیار کری، اسی میں گھنی گئی سی اپنی سسٹر نے گھر، یعنی کہ عیسیٰ نے خالہ نے گھر۔ اتھے انہاں نے نکیاں نال کھیڈے سے، میں جیہڑے بھنیے، تے فیر اسی واپس آندا سا۔ کچھ مہمان آئی گئے سے، فیر اس آئی گئے واپس۔ فیر میں کی اپنی یو کے نی سم مڑی فون وچ پائی سی، او چلائی سی۔ فیر ادھر مصروف رہی ہاں، تے فیر عیسیٰ مسے ستا سا، تے فیر میں سوچیا کہ میں نہائی کناں، کیونکہ اگر او جاگنا ہووے، او مکی ادھر ادھر بالکل وی نہیں ہون دینا۔ تے اج نے ولاگ وچ تساں نال ڈیلی روٹین شیئر کرساں کہ ماڑی یو کے نی لائف فی الحال کس طریقے نی جائی رہی ہے۔ اور کل میں گئی سی آزڈا، تے او میں تساں کی دسنی کہ میں کیڑی کیڑی شاپنگ کیتی، پر اس تو پہلاں اس ولاگ کے لاسٹ تک ضرور تکے، اور جیہڑے وی بھین بھرا ساڑے چینل پر نئے آئے، چینل کی لازمی سبسکرائب کرے۔ ادھر ماڑے کول ترے بیگ ہے، تاکہ میں بلے بلے دسنی ہاں کہ میں کیا کیا آندا۔ سب سے پہلاں شروع کرنے آں اس شاپر نال۔ تے اس شاپر وچ عیسیٰ واسطے کچھ سنیکس ہے، بیبی کرسپ، اے میں آندے سے عیسیٰ واسطے، نال بن کے نہیں جاساں۔ فیر میں آندے سے عیسیٰ واسطے پجامے سیٹس، رات نے کپڑے لانے واسطے کمفرٹیبل، اک اے آلا اور اک اے آلا لائن کنگ آلا۔ اس میں میں آندے سن، فیر میں محمد عیسیٰ واسطے میں کچھ لانگ سلیو ویسٹ آندے سن، جس میں وچ اک میں کڈی سی، کیونکہ عیسیٰ کی ضرورت پینی۔ اور اک اے آلے ویسٹ میں گھندے سن، کیونکہ لوڑ پئی جانی۔ اور ادھر کچھ ساکس میں محمد عیسیٰ واسطے گھندے سن۔ اس بیگ وچ ادھر محمد عیسیٰ واسطے میں بولز اینڈ سپونز گھندے سن۔ اور آئی گیا کچھ اپنے آپ واسطے ڈیوڈرنٹ، عیسیٰ نا باتھ سپنج، اک میں آلریڈی یوز کری رہی ہاں۔ گھندے سن میں وائپس، ٹو پیکٹس آف وائپس۔ اے میں نواں چارجر وی گھندا سی، اسی باہر کڈو۔ اور ادھر گھندے سن عیسیٰ واسطے ایئر بڈز، نیویا کریم اپنے واسطے اور عیسیٰ واسطے سوڈو کریم۔ اور اس نے اپنے واسطے کھانے پینے نی چیزاں عیسیٰ واسطے۔ ادھر بسکٹس بچے واسطے ہیں۔ ادھر ہمارا فیس واش آئی گیا۔ اور لاسٹ پر آئی گیا جی اور کرسپس، پورا بیگ بھری تا۔ ہن جیہڑے کھانے پینے آلے سامان ہیں نا، او میں بیگ وچ پانے، کیونکہ اے کھڑنے نیچے۔ شاپنگ میں تساں کی دسی چکی ہاں، تے میں بس تھوڑی جی ریڈی ہوئی ہاں، موئسچرائزر وغیرہ لایا وا، تے ہن میں مڑی جاساں اپنی سسٹر نے گھر، کیونکہ سسٹر بنایا وا سی کھانا، تے میں باجی آخنے سے ماڑے گھر اچھی تساں کھانا کھانا۔ میں آخیا ٹھیک ہے، میں بس گھر جاساں، عیسیٰ کی تھوڑی ریسٹ کرنی سی، نال ماڑی دادی آئی گئے سے، تے فیر میں شاور کری تے ہن مڑی ادھر جلی ہاں۔ اور باقی مکی ہر چیز نی آرگنائزیشن کرنی ہے۔ جے ماڑے روم وچ اتنا میس پیا وا، ویسے ماڑے روم بالکل بھی نہیں میسی، ماڑی ہر چیز آرگنائز ہونی۔ میں بس ویٹ کرنی کہ عیسیٰ تھوڑا سیٹل ہووے، کیونکہ اسی میں بھالنی بھی نا تو او رون لگی پینا۔ سو اس معنی تھوڑا سیٹل ہوئی جائے، میں فیر سارا کچھ سیٹ کرساں۔ تکی سکنے ہو ماڑے سوٹ کیس بھی اجے اس طرح ٹکے وے۔ ادھر میں پلوز رکھنے۔ اے ماڑے گھر کولا سامان، عیسیٰ نے ٹوائز جیہڑے ماڑے سسٹر دتے سے، او وی مڑی رکھنے۔ اور ادھر سارا ایریا میں سارا ٹھیک کرنا۔ فیر میں تے عیسیٰ ریڈی ہوئی سیاں، کوٹ وغیرہ لائی، اساں نکلی پے سیاں باہر نی طرف، کیونکہ اساں کی جانا سی ہاسپٹل، کیونکہ ماڑی فیملی نا اک ممبر بیمار آ تے او ہاسپٹل وچ ہونے، تے فیر اساں گئے ساں ہاسپٹل انہاں کی ملنے واسطے۔ فیر اساں آئی گئے سے مڑی گھر۔ ہن فائنلی رات نا ٹائم ہوئی گیا وا، رات نے ہوئی گئے 8 بجی تے 55 منٹ، یعنی کہ 9 بجنے کی حالی 5 منٹ رہنے تے محمد عیسیٰ سئی گیا وا۔ تے میں سوچیا چلو میکی موقع لبھی گیا کہ میں تھوڑی اپنی روم نی آرگنائزیشن کری کناں، تھوڑے عیسیٰ نے کپڑے سیٹ کری کناں، کیونکہ تساں کی پتہ کہ اجے عیسیٰ ایڈجسٹ کرنا پیا۔ تے سو او دن وچ ماڑی اٹینشن بہت زیادہ لوڑنا۔ تے فیر اگر اس کی اٹینشن دیاں فیر کم نہ میں صحیح کری سکنی۔ سو ہن عیسیٰ ستا وا تے او مست ہوئی بسترے وچ ریلیکس کرنا پیا۔ تے ادھر کچھ میں آرگنائزیشن کری چکی ہاں۔ ادھر میں تساں کی دسنی آں، اس سائیڈ اپر میں محمد عیسیٰ نے سارے ویسٹس اتھے رکھی چھوڑے، ٹھیک ہے۔ ادھر لانگ سلیو ویسٹ ہن۔ ادھر محمد عیسیٰ نے اج ماڑی سسٹر عیسیٰ اسی کنی دتا سی گرفلو کارٹون ونزی، اور ادھر محمد عیسیٰ نے پے وے سارے نائٹ سوٹس اور ادھر ساکس وغیرہ۔ ادھر کچھ میں عارضی طور پر عیسیٰ نے رکھساں اتھے باتھ سپنج اور وائپس، اور ادھر نیپیاں وغیرہ بھی ایڈجسٹ کری کنساں۔ تے باقی ہن اے سارا میس اگنور کرو، اے سارا چاساں۔ اور ہن کھولساں عیسیٰ نا سوٹ کیس، کچھ کپڑے واش بھی ہوئے وے، او بھی آرگنائز کرساں۔ ہن کھولنے آں سوٹ کیس تے اتھوں کڈنے آں عیسیٰ نا جیڑا اتھے وچ بانے آلا سامان ہے۔ جیڑے محمد عیسیٰ نے نائٹ کپڑے، ساکس وغیرہ ہوسن، اس ڈرا چ باساں۔ اور ماڑی مرضی ہے کہ کل میں جائی شاپس اپر جاں تے ہینگر آناں، تے جیڑے محمد نے آؤٹ فٹ ہے، او میں ہینگ کراں اس الماری وچ، ٹھیک ہے۔ اس نے وچ سارے ماڑے بھی کپڑے پے ہوئے، اور کل ٹوائز وغیرہ بھی نیچے کھڑساں عیسیٰ نال کھیڈنے واسطے۔ ادھر میں جتنے بھی اپنے وارڈروب وچ جیڑے ماڑے پرانے کپڑے سے، او تے ظاہر سی گل ہے، ہن میکی فٹ بھی نہیں اچھن لگے، کیونکہ ہن ماڑا ناپ، میں اس طریقے نے کپڑے کونا لانی۔ میکی ہن تھوڑے، جس طرح تساں تکیا ہوسی، جس طرح میں کپڑے لانی آں، تھوڑے بیگی بیگی، جس طرح ریڈی ٹو ویئر سوٹس نہیں، میں اس طریقے نے سٹچ کرانی آں۔ سو اے سارے کپڑے ہن ماڑے واسطے یوز والے کون سن، سو میں فیر انہاں کی سارے کڈے سن، تے انہاں کی میں بانی پئی آں باکس اچ، تے انہاں کی میں دئی چھوڑساں چیریٹی کی۔ نیو کپڑے سے، کچھ نیو سن، تے ماڑے کپڑے بالکل بھی خراب کونی ہونے، تو او میں ٹھپی تے انہاں کی رکھنی پئی آں اس باکس اچ، تے او فیر دیساں چیریٹی کی۔ تے نال اتھا جگہ بنی گئی ماڑے نیو کپڑے واسطے، اور محمد عیسیٰ نے بھی نال ایڈجسٹ کیتے میں وارڈروب اچ۔ ادھر پیٹی ماڑی ہوئی گئی سی فل، تے تکی سکنے ہو کہ اس نے وچ اور کوئی جگہ کوئی نہیں، اسی ہن بند کری سائیڈ۔ گڈ مارننگ جی، فائنلی صبح نا ٹائم ہوئی گیا، صبح نے 8 بجے نا ٹائم ہے، تے اساں جاگے ساں کوئی 10 منٹ پہلے، تے ہن اساں آئی گئے آں نیچے، تے ہن ماڑی امی ناشتہ بنانے پے، تے فیر کرساں ناشتہ، تے فیر دن واسطے تیار ہوساں۔ تے کل رات کی میں کچھ سیٹنگ وارڈروب نی کری چھوڑی سی، بس تھوڑی بہت ہی رہنی، آہستہ آہستہ سارے سیٹ کرساں، پر سوٹ کیس خیر خالی ہوئی گئے۔ ہاں، عیسیٰ نا سٹف کلیئر ہے۔ اج عیسیٰ نے کپڑے ہینگر وچ پاساں اور جاساں آنساں۔ ادھر محمد عیسیٰ بیٹھے آ۔ عیسیٰ پتر، کمبل کیاں لائی رہیا ہے؟ کمبل کیاں لائی؟ ادھر عیسیٰ بیٹھے ہوئے ویٹ کرنا پیا ناشتے نا۔ ماشاءاللہ جی، ادھر آ گیا ساڑا بریک فاسٹ۔ عیسیٰ بریڈ بنی دی، انڈا، بیک بینز اور ہن عیسیٰ کی میں کھلاساں۔ بریک فاسٹ کری میں تے محمد عیسیٰ فیر اتھا کھیڈنے پے سے ٹوائز نال، کیونکہ محمد عیسیٰ نا ماڑا پوری کوشش ہونی کہ اسی میں آکیوپائی رکھاں ڈفرنٹ چیز اچ، تاکہ او تھوڑا ایڈجسٹ کری کنا ایدی ملی جائے، کیونکہ او بہت زیادہ، بہت زیادہ اپنے ڈیڈ کی مس کرنا، اپنے بھائی کی مس کرنا، احسن، ذیشان، حارث کی۔ تے فیر او فیر اس مارے تھوڑا جہا ہر ویلے سیڈ رہنا، کیونکہ ظاہر سی گل ہے، نئی جگہ ہے، نئے لوگ ہے، اس معاشرہ ٹوٹل ڈفرنٹ آ۔ تے عیسیٰ کی کوکو میلن بہت زیادہ پسند آ، تے مائی سسٹر اس نے واسطے بہت ساریاں کوکو میلن نیاں چیزاں آندیاں۔ تے ادھر ایک کوکو میلن بک سی، تے کچھ پلے میٹس اینڈ ٹوائز سے۔ تے ادھر اس نال کھیڈنا پیا سا، تے فیر اس نال تھوڑا دل وی تے مائنڈ وی فریش ہوئی گیا سا۔ 9:30 بجے نا ٹائم ہے، تے عیسیٰ ناشتہ کری تھوڑا کھیڈی، او وی تساں تکیا۔ تے ہن اساں آئی گئے اوپر، تے میں وی آپ تیار ہون لگی ہاں دن واسطے، اور محمد عیسیٰ کی وی تیار کرن لگی ہاں۔ ادھر ہے محمد عیسیٰ نا اج نا آؤٹ فٹ، اے بس استری کرنے جوگا آ۔ اے جمپر، this is from River Island, and Isa's jeans, these are also from River Island. انہاں کی استری کرساں، فیر محمد عیسیٰ کی تیار کرساں، آپاں وی تیار ہوساں۔ اچھا جی، عیسیٰ نے کپڑے استری کری میں اتھا رکھی چھوڑے۔ تے میں سوچیا سا کہ میں دسنی آں سیٹنگ، میں یاد کوئی نہیں اگر میں تساں کی دسی سی، یعنی کہ وارڈروب نے کس طریقے نی سیٹنگ میں کیتی ہے۔ اچھا جی، سو اے ماڑے سارے ڈرائرز فل ہے سارے۔ اور اس سائیڈ پر میں محمد عیسیٰ نے کچھ آرگنائز کیتی، کچھ باسکٹس وغیرہ وی میں آنساں، پر وقتی میں اس طریقے نی آرگنائزیشن کیتی۔ اس سائیڈ پر محمد عیسیٰ نے ویسٹ، ادھر عیسیٰ نے کوئی چار پانچ سلیپ سوٹ ہے، ادھر گرم ونزیز، ادھر عیسیٰ نے ساکس اینڈ ہیٹس، ادھر نیپیز، وائپس، ناپی ساک، سوڈو کریم، جتنے وی عیسیٰ نا باتھ سٹف آ، او اتھا میں رکھیا وا۔ اے چائی تے سٹنا۔ ادھر ہماری جیولری، ہمارے پرفیومز اور ہماری جیولری باکس، اور ادھر میں اپنا مرید باہو اپنی سکن کیئر وغیرہ سیٹ کیتی، جتنی ماڑی چیزاں آئیاں۔ اس سائیڈ اجے صحیح کری سیٹ کونی کیتی، اپروں اجے سیٹ کرنی جوگی، میک اپ وغیرہ میں اتھا رکھی چھوڑیا۔ جیہڑے ماڑے کپڑے گرمیاں نے سے، جیہڑے کارگو کیتے سن، او میں اتھے رہن دتے پیکٹاں وچ۔ کچھ ماڑے انگلش کپڑے، اے اجے سارٹ آؤٹ کونی کیتے۔ پیکٹاں آلے جیہڑے گرمیاں نے پے وے، او اتھے ہی رہسن، فیر جسلے ضرورت پیسی، او فیر ہینگر چ باساں۔ اور ادھر کچھ ماڑے سکارفز اور شالز سٹی گئے وے۔ اور اے کچھ کپڑے میں استری کری رکھے وے۔ اجے اے کپڑے استری کرساں، سارے استری کری اتھے ٹنگی اڑساں، فیر لانی رہساں۔ بس ہن تکنی ہے کہ عیسیٰ دن ٹائم یا جسلے وی اس ستا، نیپ ٹائم اس کیتی، فیر میں سارا کچھ آرگنائز کری چھوڑساں، اپنے کپڑے استری کری ٹنگی چھوڑساں، تے فیر ڈے بائی ڈے، سلولی بائی سلولی باقی وی الماری ٹھیک کرساں، but one step at a time. So finally میں وی تیار ہوئی گئی۔ اج میں لایا بلیک سوٹ، میں تساں کی بڑے شیشے وچ دسی چھوڑساں کہ ماڑی آؤٹ فٹ کس طریقے نا آ۔ محمد عیسیٰ ادھر سئی گیا وا۔ تے ہن میں جلی گئی نچلے فلور اپر، دوسرے فلور اپر، تے میں کرساں اپنے کپڑے پریس جیہڑیاں اے ستا وا۔ اے سی ماڑی اج نی لک، چیک کری سکنے ہو۔ اج میں بلیک سوٹ لایا۔ یقین کرسو ماڑے سامان وچ اتنا زیادہ وزن تھوڑا سا نا کہ باقی چیزاں باہر لائی تے فیر ماڑے جیہڑے کپڑے سن نا، او مکی کڈنے پے سن۔ میں اتنے زیادہ کپڑے سلائی کرائے سن، او مڑی رہی گئے اپنے گھر پاکستان۔ او فیر عتیق مکی کارگو کرسن تے 10 دیہاڑیاں چ او وی پجی جاسن۔ پر فی الحال اے جیہڑے سوٹ جیہڑے ماڑے کول ہے سے، اے میں استری کری انہاں کی رکھی چھوڑے الماری چ، کیونکہ فیر ایزی ہوئی جانا۔ فیر محمد عیسیٰ جاگی آیا سا مارننگ نیپ سے، تے ادھر فیر میں بنایا سی لنچ، چپس، گریوی اینڈ چکن نگٹس۔ ہن فاسٹ فارورڈ کرنے آں شام نے ٹائم، کیونکہ فیر دن وچ عیسیٰ سئی گیا سا، فیر پچھے اتنا ٹائم کون سی بچیا، فیر شام نا کھانا کھاؤ۔ تے فیر میں سوچا کہ اج اسی شام نے ٹائم باتھ کراساں تاکہ اس نی تھوڑی جی روٹین بنے۔ سو ادھر عیسیٰ نے نائٹ کپڑے، ویسٹ، پیمپر، نیپی، سارا کچھ نہانا آلا سامان میں اکٹھا کری۔ سو فائنلی اج نا دن سارا گزری گیا۔ تے جس طرح میں اپنے لاسٹ ولاگ وچ بایا سی کہ ولاگ ماڑے اس طریقے نے پراپر بننے کوئی نہیں، کیونکہ محمد عیسیٰ نئی جگہ پر آیا، نئے لوگاں کول آیا، تے تھوڑا ایڈجسٹ کرنے وچ تھوڑا جہا ٹائم اسی لگنا ہے۔ سو او مکی زیادہ سے زیادہ لوڑنا آ، تے رونا وی آ، سو میں زیادہ ٹائم اسی دینی آں، پر جتنا ہوئی سکے میں ولاگ بنانی ہونی آں۔ تے پچھلا کلپ تکیا سی میں محمد عیسیٰ کی باتھ نی چیزاں کرنی سی، محمد عیسیٰ کی باتھ کرائی سی۔ تے ادھر محمد عیسیٰ بسترے وچ آئی گیا آ۔ ٹائم ہوئی گئے، کیا ٹائم ہویا؟ ٹائم 6:45 ہوئی گئے۔ تے ہن اساں محمد عیسیٰ کی بیڈا چ ٹک ان کری چھوڑیا۔ نال اساں آندی وی ہے سٹوری، پڑھساں سٹوری محمد عیسیٰ کی، فیر محمد عیسیٰ دودھ پیسی، تے سئی جاسی۔ 2 دن محمد عیسیٰ پاکستان نے ٹائم نال ہلیا وا سا، مطلب اتھے نے 5 بجے سے سئی جانا سا، فیر مڑی اگلی صبح جاگنا سا، تے اتھے نے صبح 4 بجے جاگنا سا۔ تے اج 2 یا 3 بجے سئی گیا سا، تے تھوڑا ٹائم ستا رہیا، تے مڑی ہن فیر ستا آ، ہن فیر سیسی۔ تے سلولی سلولی اس نی وی ٹائمنگ تھوڑی بننی پئی ہے۔ ماڑی کوشش اے ہے کہ میں اس نی روٹین اس طریقے نی بناں کہ 7:30 بجے، 8 بجے سئی جائے، تے مڑی اگلی صبح اٹھے۔ تے ہن اے تھیا بہت زیادہ ٹائرڈ ہویا وا۔ تے بس میں وی فیر لیٹی جاساں محمد عیسیٰ نے کول۔ تے اج نا ولاگ، میں امید کرنی کہ اج نا ولاگ تساں کی پسند کیتا ہوسی۔ اگر ولاگ تساں کی پسند آئے تو ولاگ کی لائک شیئر کرنا نہ بھولے اور چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت آلی زندگی دین۔ تے ملنے آں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے حوالے۔